बाबा तेरी नजरा नजरा प्रेदा जोड़ी बाबा सतीरशा प्रेदा लार द खलक दिजी बस खाना आओ खाना दाल तक आ रेडी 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 एक्शन वजालिमी समसरम छे धीरत रखे خیر ہے خیر ہے خیر ہے کچھ جانور غلط ریڈی ایکشن و ظالمی سم اسرا مچے دھیرت رکھے خان زما د مخین اخواشا کٹک مینه لدر کو نو ایره ایره بشی نازونا دا گانی ری منم خو کلا کلا دا کلا کلا خیر دے و عدت مجوڑا وا پیزار که دس روشی شی نکنه پیزار که دسترو ده رو ده خوده ریڈی اکشن ظالمی ریڈی خاموش اکشن و ده ظالم دوری ریڈی